الحرم جنی سگر مولا درا سٹنک سو عرض فی چمانی منا تا وقت پیدا تا واجا میں سچانی سن میں دو برے دہاں یکو ٹوکو کوکانی بدن آرشی کو جوڑے تھے مزاسوں ہٹ نورانی چمو دو چار چنگو دفع میں گالوارانی روح بادشاہ ہٹ دل ہندے صلاحانی شریخی کا بڑو ہفتے مرادوں کل چمانی نیوں گیوار گئے رازہ بکا تھی گئے نورانی زمی کا آزما تکوں گندوں کو تی رنگانی چلا شیشاں سوا چے نیے مردے تو جنگانی تی دیما تو بھا کھشاں کھنا شکر ملکانی دیگا فخرہ زاری ارز است میں حقانی درشی قادر چاروں یکھیاں سوالانی کھلا کنجش دربارہ رہا معافی سزانی رکھا شکر ارملہ ہمیں باز مزانی سوندے آن گن جھٹے کوڑی گزرانانی تھئی لوگا مرکابوں کھاؤں پیر سنگھانی خواجہ شاہ سلیمان اروان دربار نندانی مکھائی لنگرہ دافوں کھولی گوں میں چمانی روزہ بستگا جاڑیں جی فگا ہار سچانی بازیں صورتوں دے ما رازیں سور سبزانی محلوں تھیبگا چاندی مہاڑی ایروں ذرانی سونا گھڑا تازہ جی فگا لکھ ہزارانی ٹم کو نیر موشیگا دانا روگا والانی وافے کھشگیں بھشتی بو خربو گمارانی قرآنی تعلیمہ پھرے مدرسہ ایرن چکھانی دین ہر تلے چوکے امام مولویانی وہگوں ہر دو لنگر تنگے کھاؤں کھنڈانی زوریں بھیر افغانہ مرید کابل خراسانی روزہ اندرا پیہا میں تھمبا چکھا جکھانی گلے میں دامنا چکا سگر سٹا میں چکانی تھا خواجہ سلیمان منہ سوالی فی چمانی کامل بی مدیدان دے تھا زیرو خرنجانی محبوب سبحانی پیر سرتاج اولیانی مقامہ نشتر سروت تولی کھاؤں سنگھانی دروہی واضح دافن بی بی فاطمہ نامی قرآن سیس پارا لیلہ مجنوانی شمیشانی محبات را دیگ وسم دیدان